كانادادىكى ئىككى كىشىلىك ھوقۇق تەشكىلاتى كانادا ھۆكۈمىتىنى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىلغان خىتاي دېڭىز مەھسۇلاتلىرى شىركەتلىرىگە جازا قويۇشقا چاقىرغان. 7-دېكابىر كۈنى كانادادىكى ئۇيغۇر ھەقلىرىنى ھىمايە قىلىش قۇرۇلۇشى ۋە كىشىلىك ھوقۇق ھەرىكىتى گۇرۇپپىسىدىن ئىبارەت ئىككى تەشكىلات كانادانىڭ يەر شارى ئىشلىرى مىنىستىرلىقىغا دوكلات سۇنۇپ، ئۇلاردىن ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىلغانلىقى ئىسپاتلانغان يەتتە خىتاي شىركىتىنىڭ مەھسۇلاتلىرىنىڭ كاناداغا كىرىشىنى چەكلەشنى تەلەپ قىلغان. ئۇلار ھۆكۈمەتكە يوللىغان بۇ تەكلىپنى قانۇنسىز دېڭىز ھەرىكىتى ناملىق مۇستەقىل تەتقىقات ئورگىنىنىڭ يېقىندا ئېلان قىلىنغان دوكلاتىغا ئاساسەن تەييارلىغان. بۇ ئورگان بۇ يىل 4-ئايدا 4 يىللىق تەكشۈرۈش نەتىجىسىدە ئاز دېگەندە 10 خىتاي دېڭىز مەھسۇلاتى شىركىتىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىلغانلىقى، شىمالىي ئامېرىكا بازىرىغا كىرىۋاتقان دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ زور قىسمىنىڭ خىتايدىن كېلىدىغانلىقىنى ئاشكارىلىغان ئىدى. خىتاي دائىرىلىرىنىڭ ئاتالمىش مەسچىتلەرنى بىرلەشتۈرۈش نامىدا تۇڭگانلارنىڭ مەسچىتلىرىنىڭ سانىنى زور كۆلەمدە ئازايتقانلىقى خەلقئارالىق تاراتقۇلارنىڭ دىققەت نۇقتىسىنى قوزغىماقتا. ئامېرىكا ئاۋازىنىڭ 6-دېكابىر خەۋەر قىلىشىچە، بۇ يىل 8-ئايدا مەككىگە ھەجگە بارغان يۈننەنلىك ئەلى ئىسىملىك تۇڭگان مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، خىتاي رېجىمىنىڭ ئاتالمىش مەسچىتلەرنى بىرلەشتۈرۈش نامىدا نۇرغۇنلىغان مەسچىتلەرنى تاقىۋەتكەنلىكىنى ئاشكارىلىغان. ئۇنىڭ دېيىشىچە، يەرلىكتىكى نۇرغۇن كىچىك مەسچىتلەر تاقىلىش تەقدىرىگە دۇچ كەلگەن. ئەسلىدە ھەر بىر كەنتتە بىردىن مەسچىت بار بولۇپ، ئاتالمىش مەسچىتلەرنى بىرلەشتۈرۈش ھەرىكىتىدە نۇرغۇن مەسچىتلەر قوشۇۋېتىلگەندىن كېيىن، قالدۇرۇلغان مەسچىتلەرمۇ خىرىسقا دۇچ كەلمەكتە ئىكەن. بۇ يىل 11-ئاينىڭ ئاخىرىدا خەلقئارا ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى خىتاينىڭ كۆپلىگەن مەسچىتلەرنى تاقىۋەتكەنلىكى ھەققىدە دوكلات ئېلان قىلغان بولۇپ، دوكلاتقا ئاساسلانغاندا، خىتاي رېجىمى نىڭشيا ۋە گەنسۇ ئۆلكىلىرىدە ئاتالمىش مەسچىتلەرنى بىرلەشتۈرۈش ھەرىكىتىنى يولغا قويغان بولۇپ، دىنىي پائالىيەتلەرنى چەكلىگەن. مالايسىيادا زىيارەتتە بولۇۋاتقان خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان بىلەن بىرلىك باش كاتىپى ئابدۇرېشىت ئەمىن ھاجى 9-دېكابىر مالايسىيا پايتەختى كۇئالا-لۇمپۇردا ئۆتكۈزۈلگەن مالايسىيا ئاكادېمىيەسى مەرىپەت تەشكىلاتى، مۇسۇلمان ياشلار ھەرىكىتى، مالايسىيا مۇسۇلمان ئوقۇغۇچىلار مەملىكەتلىك جەمئىيىتى قاتارلىق ئۈچ تەشكىلاتنىڭ يەتتىنچى قېتىملىق ئومۇمىي يىغىنىغا قاتناشقان. مەزكۇر ئۈچ چوڭ تەشكىلات مالايسىيادا زور تەسىرگە ئىگە تەشكىلاتلار بولۇپ، مۇراسىمغا مالايسىيا تاشقى ئىشلار مىنىستىرى، دىنىي ئىشلار مىنىستىرى، مالايسىيا سىياسىيونلىرى، چەت ئەل دىپلوماتلىرى ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرىمۇ قاتناشقان بولۇپ، ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ۋە تەكلىپلىرى ھەققىدىكى بىر دوكلات تاپشۇرۇپ بېرىلگەن. ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى تەسىرىنىڭ كۈنسېرى كۈچىيىشىگە قارشى، خىتاي ئوخشاش سىياسىي تۈزۈلمىگە ئىگە ۋيېتنام بىلەن ئىدىيەۋى مۇناسىۋەت ۋە ئىستراتېگىيەلىك مۇناسىۋەتنى مۇستەھكەملەشكە ئۇرۇنماقتا. ئىگىلىنىشىچە، خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ ئەتىدىن باشلاپ ۋيېتنامدا 2 كۈنلۈك رەسمىي زىيارەتتە بولىدۇ. بۇ خىتاي رەھبەرلىرىنىڭ 6 يىلدىن بۇيان تۇنجى قېتىم بۇ قوشنا دۆلەتكە قىلغان زىيارىتى بولۇپ قالىدىكەن. شى جىنپىڭ زىيارەت جەريانىدا ۋيېتنام كومپارتىيىسىنىڭ باش كاتىپى، شۇنداقلا پىرېزىدېنت، باش مىنىستىر پام مىن چىن ۋە پارلامېنت باشلىقى ۋۇڭ دىن خو بىلەن كۆرۈشىدىكەن. فىلىپپىن بىلەن خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى جىددىيلىكى ھەپتە ئاخىرىدا ئەڭ يۇقىرى چەككە يەتتى. فىلىپپىن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتى تارقاتقان سىنلاردا كۆرسىتىلىشىچە، خىتاي پاراخوتلىرى سىنگاپوردىكى بېلىقچىلارغا ۋە ئىككىنچى توماس ئارىلىدىكى كىچىك قاراۋۇلخانىغا يەتكۈزۈش ۋەزىپىسى ئىجرا قىلىۋاتقان فىلىپپىن پاراخوتلىرىغا سۇ زەمبىرىكى بىلەن ھۇجۇم قىلغان. فىلىپپىن تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خىتاي باش ئەلچىسىنىڭ بۇ مەسىلە توغرىسىدا مىنىستىرلىققا چاقىرىلغانلىقىنى بىلدۈردى. باياناتچى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا قىلغان سۆزىدە، خىتاي باش ئەلچىسى خۇاڭ شىلەننى فىلىپپىندىن قوغلاپ چىقىرىشنى ئۆز ئىچىگە ئالغان تەدبىرلەرنى ئەستايىدىل ئويلاشقانلىقىنى ئېيتتى. شوتلاندىيە باش مىنىستىرى ھەمزە يۈسۈفنىڭ ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىدە ئۆتكۈزۈلگەن كىلىمات باشلىقلار يىغىنىدا تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغان بىلەن كۆرۈشۈشى ئىنكاس قوزغىدى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى داۋىد كامېرون شوتلاندىيە باش مىنىستىرىنىڭ ئەنگلىيە ئەمەلدارلىرى ھەمراھ بولماي تۇرۇپ، تۈركىيە پىرېزىدېنتى بىلەن كۆرۈشكەنلىكىگە قارىتا، شوتلاندىيە مىنىستىرلىقىغا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ قوللىشىنى قايتۇرۇۋالىدىغانلىقى توغرىسىدا تەھدىت سالغان. كامېرون ھەمزە يۈسۈپ رەھبەرلىك قىلغان شوتلاندىيە مىللىي پارتىيىسىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر كاتىپىغا خەت يېزىپ، يۈسۈپنىڭ ئەردوغان بىلەن غەززە ۋە باشقا مەسىلىلەر توغرىسىدىكى مۇزاكىرىسىنىڭ كېلىشىمگە خىلاپ ئىكەنلىكىنى ئېيتقان.